یو صحابی کور تا منڈا کی دا شودو کٹورے را ڈک حضرت عمر صاحب چکل شنڈو تاغ کٹورے اڑان دکو او شودیس گل شورو کی بدخمنو تین بار تروتی حضرت عمر سے بجڑا شو چاور تویل قربان مجانا مخف کی گا اللہ بدخ کی کخیری خی اوئی نخ کی گم نہ بچ کی گمنا ماتم سردار دا مدینے ویلی دی چو مرا چکل دا دنیا نہ روانی گی نو اخیری خوراک بدی شو دیوی سبوی او چکل در نہ پزخمونو شو دی بار تروتی نو داد اخیری مرحلی دی ماتم محبوب ویلی دی خور شید مومنان و مور لور شید ور تو آئے چی تاکم زید گزور بغی گکی اخبل زان لبری خو دے دے نو عمر سے در تسوال کی چی دا مال قبر لراکا چی دا سروری کونین بغی گکی زسم لما دا مومنان مورل چکل خبر لارو آغی ور تغیل دا خو مدن لفری خودیو خو عبداللہ سے بچی تا سراغی او پلار دیو لاندی شو ور تو آیا ای شبی بیوی مادر بخلی دی پدیزے کی زن لفخ بل قبر جون کا نو دا روزی مبارکی دا اول کی دی نبی علیہ السلام دا او بی دی نبی علیہ السلام نا لغن تی رستو چی دی نبی علیہ السلام سینی سرا دی حضرت ابو بکر سے سر ملو شوی دی دا سی اندازی کے دی نبی علیہ السلام روزہ مبارک مخی دا او بیا ور سرا دی ابو بکر سے روزہ مبارک دی اغی سر دی نبی علیہ السلام دی روزی مبارکی سینی سر مخامخ بیا دا حضرت ابو بکر سے با دا سینی مبارکی سر دا عمر سے سر ملاو دے بل طرف دا حضور علیہ السلام سر لغل تی دا یو روزی سے پاتی دے دل تبئی سال سلام را دی دلتا بیسا علیہ السلام رہی سبحان اللہ اگو رہی دا اللہ پیغمبر دے اغویز چی دا سردار دا مدینی غیگا کی سملما نو پا ما بدا اللہ رحمت نو برکت نو نورم سی واشی حضرت عمر صاحب چی کل کور دیونو پدن باندی پوشلو چی زد دنیا نروانی گوایا اخپل زامنو توی بچی دا سر میں لاندی پزمک کی دیں لاندی سر میں پزمک کی دیں زامنو وردوی بابا جان سمت لب دیں وی بچو نن با اللہ رب ذل جلال تروانی گمان پریدی چی اللہ لخاک ساری کی ورشمان رب کریم با عاجزی او پا خاک ساری دیر خوشانی گی دا دیو جن سروری کونی چی مکل دا میراج بشبی لانو اللہ ورطوی محبوبا مالا دی دا دنیا نا تحفی ڈالی کی سرولنی دی خدایا دا
داسی سیز می در لروڑی دی چستا پا دیلوی خزانو کی اغن ملاویگی محبوب صدی روڑنی دی جناب رسول اللہ می وردوی ربا جزی می روڑی دا خدایا جزی می روڑی دا سوالون می روڑی دی وی پا دی خبر اللہ دور خوشحال شن چی محبوب توی محبوب سچران غوال غوالا قاضی عیاسیم شفا کی لکلی دی وی اللہ ور توی محبوب سل غوال ران سوال کو اغب در لدر کوما وی سرور کونین مین رنبنی شنڈ مبارک بدی خبر پرانستی چی اللہ ابراہیم علیہ السلام تا دی خلیل ویلے دے موسیٰ علیہ السلام تا دی کلیم ویلے دے ربا دس ویلی دیس دی پک میں دوستینی ولی یمن اللہ ورطوی محبوبا تک دا چاہتا میں خلیل اللہ ویلی دی چاہتا میں صفی اللہ ویلی دی خو محبوبا خبری تا تم حبیب ویلے دے تا تم سوئی حبیب بھی درتا ویلے محبوب تا تم حبیب ویلے دے د موسیٰ علیہ السلام پتا چمی کم کتاب نازل کرے وہ آگے کے میں تا حبیب ستائلے محبوبا جنت نبستا پلاس کلاو ما دا حمد جنڈب دا قیامت بوریستا پلاس کیوی یار محبوب دمر خوشحال کو دمر خوشحال کو چھ محبوب خوشحال را روانی خیر سرور کونے نائن چی دا رب کریم پا دربار کی آجزی کئی اللہ ورطوی محبوبا دارا تو آئے چی پا کمو القاباتو دی استا یما کم تخلیسی ندر کم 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 القابات دی نامی سر استا یما محبوب اللہ توی خدای یو لقبم نغوارما خو ما تخبل بندو آیا ما تخبل بندو آیا اللہ ورطوی بیمو شرفو کیا محمدو محبوبا کم شرف سارا دی استایم سو چل لی سو خوشتانا سو خوشتانا ما تلگ متوجیش پاواز کوئی گئی بما اشرفک یا محمد پکم القابات دی محبوب استایما جناب رسول اللہ می ورتوی بنسبتی الیک یا بالعبودیت خدایا ما تخبل بندو آیا ما تخپل وا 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 ما تخپل بندو زکا چی می سرور کونے دا میراج نراغو اللہ قرآن نازلی بسم اللہ الرحمن الرحیم سبحان الذي اسرى بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من اياتنا انه هو السميع البصير
الله سبحان الذي اسرا بعبده دا ورته معراج کې محبوب ویلو خدای ما تخپل بنده وایا ذکر محبوب پا قرآن شریف کی اللہ پا عبد سرستائی اللہ مدی عاجزی نصیبہ کیوی عاجزی لوئی سعادت تے لوئی خوش قسمتی دا حضرت عمر سے بچو تاوی بچو دا سر میں پزمکی کی دے چھے اللہ تخاک ساری و عاجزی کی لاتشم چھے اللہ را نہ خوش آلشی حضرت عباس سے براغو ورتوی حضرت عمر سے بدا سکوی دا سکوی تا خسر پزمکی خود دے دیں حضرت عمر سے ورتوی عباس سے با پریگدن اللہ سر ملاوی گم چی عاجزی کی ملاو شما چی خاک ساری کی ملاو شما حضرت عباس سے بردوی تخو اللہ بخلے تخو اللہ تخو اللہ بخلے عمر سے بدا سکوی عمر سے بردوی عباس سے بائن دا خبر بدا قیامت بوریز دا اللہ دربار کی اوکی اوکنا ویوک مقرات ملوش و نزبدا خبرکو ما زبدا خبرکو دا بزخام خاکم چی عمر سے اللہ بخلی چا بخلی سروری کونین میں ورطا یورس نجمی پورزی وائی وی عمر سے با اول من یسلم علیہ الرب عمر ابن الخطاب وی دا قیامت بوریز بخنے پخبل بندگان سلامنا چین مبارک دشنوں بے سلام بخنے پتا اچین رم بے سلام بخنے پتا اچین ارمان چھے مرگ نہ دی چاہو اخلاق کو تگوری نہ تقوی تگوری نہ پرہیزگاری تگوری نہ سخا تگوری خدا سے نا چھے مرگ دی چاہ تقوی پرہیزگاری تنگوری نو منگ با تقوی نکو نا منگ با دی اخیرت گتا حاصلو کنا خدا سے نا دی اخیرت کامیابی پا سخاوت ملاوی گی پا عاجزی ملاوی گی پا عبادت ریاضت خشو خدو سر پہ عبادت کے ملاوی گی آو دا تول خبری دینی خبر دا کوا نو دے مرگ نہ پی بچ کی گی نا خودم ردا چھ قیامت اغورس خوب خشکشی گن جنتون خوب ملاو شی گن مسلمانانو اللہ قرآن شریف کی فرمائی بسم اللہ الرحمن الرحیم من عمل صالحا من ذكر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة الله رب ذو الجلال فرمائي من عمل صالحا من ذكر او انثى چاچني كاملك كدا خزوي وكدا سريمي خوچ دا عمل کا ان کے مسلمان وی رب کریم فرمائی فلنحیینہو من بدل خلق لورکو حیاتا طیبا پاک زندگی بور لورکو سنگا زندگی اللہ مدی پاک زندگی دنیا و خیرت کے نصیب کی رو تقوی کوئی پرزگاری کوئی عاجزی و خاکساری کوئی چھے اللہ در نرزاش کسیت سید الکریم بابا دندار نوے کہ آجز یو خاک ساری پکی نوے ننل بمنگ نستائلو اللہ فرمائی فسکرونی اذکرکم بندگانو تاسو زما ذکر کئی ما یاد کئی نو که تاسو دا دنیا نراشی نو زبا تاسو دا خبل بندگانو پخلو بندیات کما
سید الکریم بابا دا اللہ ذکر نکولی نن با آغا چایات کرے وائی کر که عاجزی و خاک ساری پکی نوی که تقوی و سخا پکی نوی نو آغا بنن چانو یاد کرے وی چه پیدا شوی تا جنل خلق و خندلی دا سلار شچی تخان دیو خلق جانی مسلمانانو ٹک دمون خوارمان کو چی سید الکریم بابا لانو بچی ارمان کئی خوشائر وی دا دنیا این چی سوک لاشی پا امان شی آجی لوڈ شیٹنگ گونا گورا گرانی گورا خفگانو ندما کی گورا وی دا دنیا این چی سوک لاشی پا امان شی خو حلا چی خاتمه پا ایمان شی دا سید القرین بابا پا مرگ بانده دا دا بچی گوا دی دا دا خبل خبلوان زمان گوا دی وی چی پا کم وقت کی وفات کی دو طولو توائی دا اللہ ذکر کوئی سکوئی وی نورم ذکر شورو کو اللہ ہو ذکر باندی پا خبلم شورو دے ذکر کئی دا دوالو کونے نو سردار میں فرمائی من کان آخر کلامی ہی لا الہ الا اللہ محمد رسول اللہ دخل الجنہ وی دا چاچا خیرن ایک کلام دا لا الہ الا اللہ کلیم شوان پیغمبر میں فرمائی دا سڑے بخد جنت تا داخلی خدے بیچر تا داخلی او دا پزن کدن کم ذکر کولو دندارا ننے اللہ اکبر زچور لراغم دیر تکلیف ورتا ما توی دم را باندے واچو دم سواچو پا دغا وقت کی ورطا ماویل بابا جانا استاز محترم آدی رمود در سر اوڑی دلے روڑی دلے یما ستا در تر آغلے یم کسا کمیزی تیرا نشوی نزما فی غوارم دراتا ویل زما فی غوارم ما ورت ویل تمام آف کما تماف کنے گی داد دندار خلقو علامات دی یا رخری دی قبر خشتے گی پا دقا وقت کیم بالخلان دی زر تزبی پرتیوی سو تزبی دمر دندار دمر تقوی دار مسلمانان دا خلق چرتم نخوری کی گی سوک چی پا دین باندی مینی و دین سرائی مینوی وی دا جنگ و حد پا موقع چی کل مصحب بین عمر سیب شہید شو دا درنگ نم دیر خشتاو وی دا دو اخت دیر خکولی خکولی ویختاو اڑاولی بیو جامی بی دیر پاکی چولی وی چی سروری کونی نخوال راگ و شاولی واولی ویخت پرات دی پا مخ تار تار ویخت پرات دی وی حضور خوات ادری دلو وی جانال پا جڑا جڑا کی وی مصحبا تا اغنو جوانی چستان بچا پاک زان یعنی خشت ویخت بدی اڑونیو پاک جامع بدی اچونی نندی سنگ دا خشت جامع پوینو لیت بیت گند دی پوینو دی جامع رنگ کری دی صحابہ کرام توی دا پور تکی او دفنی کئی دا دا قبر لچی سوک تر قیامت پوری را دیو پا دا سلام چئی
نو دا باور نه د قبر نه د سلام جواب ورکئ. مسلمانانو چې په دین څوک مئین یې هغه نه خوري کیږي، هغه نه خوري کیږي. الله دې د بابا جی قبر خشته کړي، درجې دې خدای بلندې کړي.